کس کے اوپر ہے؟ کیا کروں؟ پاپا ماما آیا. پاپا بائی کرنی چاہتا چابی کدھر ہے اس کی؟ چابی کدھر گھوم گیا؟ کس کے اندر گھومی ہے؟ کدھر کدھر ادھر ہے؟ کام پر. کب لے گیا چچو؟ کب لے گیا چابی چچو؟ کب لے گیا چابی؟ آپ نے دیکھا کیسے اٹھائی ہے چچو نے؟ کب کیسے اٹھائی ہے چابی؟ موٹر سائیکل. کس کے اندر؟ او نو. اس کے اندر.